السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ تساں سارے دوست خیریت نال ہوسو۔ اساݙے گاؤں دے وچ جیڑھا اساݙے گاؤں دے نال دریا ہا، اڄ او دریا دا کافی پاݨی ہووݨ دی وجہ توں نا، او کافی اٹلدا پئے دریا، جیندی وجہ توں اساݙے فصلیں کوں کافی سارا نقصان ہے۔ کافی مطلب حادثات تھی سڳدن، جیندی وجہ توں زیادہ تر نقصان کپاہ کوں تھی سڳدے، کیونکہ اگر گنے دے وچ اگر پاݨی آ ونڄے نا، تاں او تھوڑا قابل برداشت ہے، لیکن اگر کپاہ دی فصل وچ پاݨی آ ونڄے تاں او ختم تھی ویندی رہندی ہے، بالکل او تباہ تھی ویندی ہے۔ تاں اڄ اساݙے علاقے دے وچ، مطلب، او جیڑھا ساݙے گاؤں دے وچ دریا ہا، او اوندے وچ کافی سارا پاݨی تھی ڳئے تے او ہݨ اٹلدا پئے، مطلب، ٻاہر آندا پئے پاݨی، جیندے ٹریکٹر لڳے پن کافی سارے، تے او مطلب سائیڈ کنوں مٹی رکھیندے پن کہ تاکہ پاݨی ٻاہر نہ آوے۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے تساں اساݙے چینل کوں، سرائیکی ولاگ کوں سبسکرائب کر گھنو۔ تاں سبسکرائب کرݨ دا طریقہ سمجھ آ ڳیا ہوسے نا ہݨ؟ ہاں، اے طریقہ سبسکرائب کرݨ دا، تساں چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تاں اساں اپݨے گاؤں دا او دریا ݙکھیندے سے کہ کتنا کافی پاݨی ہے اوندے تے اور کیویں ٹریکٹر کم کریندے پن۔ فائنلی جناب، اساں اپݨی لوکیشن تے پڄ ڳئے سے، جتھاں اے ڳاڑیاں کم کریندیاں پن، اتھاں ہک رستہ ہا پار اروار آݨ واسطے۔ اے ہوندے اتوں پاݨی ٹپدا پیا۔ ہݨ ماشاءاللہ اتوں مٹی سٹ ݙتی نے، ہݨ بالکل پاݨی اتوں کائنی ٹپدا پیا۔ ہݨ بالکل پار اروار آوݨ دا رستہ بالکل بݨ ڳیا، ہݨ بالکل ٹھیک ہے۔ اے رستہ جو ہے نا، اے اساں پار اروار ونڄݨ واسطے اینکوں استعمال کریندے سے۔ مطلب اے ہے کہ پار وی تھوڑے رقبے ہن اتھوں علاقے والے دے، او انہاں کوں اگر پار ونڄݨا ہووے تاں اتھوں ویندے رہندن۔ پہلے انجا تے کشتی ہوندی ہئی ہک، لیکن او ہݨ ٹٹ ڳئی ہے، کائنی او۔ جیندی وجہ توں پار ونڄݨ واسطے اساں اتھوں ٹپدے رہندے سے۔ تاں کافی پاݨی ہووݨ دی وجہ توں نا، اے بن جیڑھی ہے، جیندے نال ٹریکٹر تساں ݙیہدے پئے وے بیک سائیڈ توں، تے ٻدھیندے پن ٹریکٹر، تاں اے ترٹ ڳئی ہئی کافی پاݨی ہووݨ دی وجہ توں۔ اتھاں کافی اگر پاݨی تھی ونڄے تاں فصلیں کوں نقصان ہے، تاکہ او دریا دا سارا پاݨی ٻاہر آ ویندے، جیندے جو کپاہ دے فصلیں کوں کافی سارا نقصان تھیندے۔ پہلے، ہݨ تاں ماشاءاللہ بے نظیر پل بݨ ڳئی ہے، جیندی وجہ توں ہݨ اساں پار بآسانی ونڄ سڳدے سے، آ سڳدے سے۔ لیکن پہلے اساں ہی اے رستہ استعمال کریندے ہاسے، اتھوں ویندے ہاسے، ہی دریا توں ٻئے وݙے دریا تے ونڄوں ہا، اتھاں کے وݙی کشتی تے ٻہندے سے، جینکوں اساݙی سرائیکی زبان وچ آہدن ٻیڑا، اساں ٻیڑے تے ٻہندے ہاسے۔ اساں ایہو رستہ استعمال کریندے ہاسے۔ تو ہݨ ماشاءاللہ ٻدھ گھدے نے ٹریکٹر نال، ہݨ بالکل ہݨ کوئی خطرہ کائنی۔ تے اے اساں تساکوں اے شے ݙکھاوݨی ہئی۔ تے اساݙے مطلب ہیندے نال اساں ہݨ کافی سیکیور تھی ڳئے سے، جیندی وجہ توں نا ہݨ پاݨی کافی سارا رک ڳئے۔ اگر اے شے نہ ٻدھیجے ہا تاں اساں کافی نقصان ہا، ساݙے فصلیں کوں نقصان ہا، تے اور اساݙا اے رستہ وی بند تھی ونڄے ہا، اساں پار آلی سائیڈ تے نہ ونڄ سڳوں ہا ایں رستے تے، مطلب اساں اپݨے رقبے تے فصلیں تے نہ ونڄ سڳوں ہا۔ اے رستہ جیڑھا بݨائے نے، اساں بالکل ہݨ ہوندے اتے ویندے پئے سے، اساں ہݨ پار آلی سائیڈ تے ویندے پئے سے۔ اے ٹریکٹر نال جیڑھی مٹی سٹی نے، او بالکل ایہو رستہ بہترین ہے، مطلب کہ ہݨ اتھوں کے ہݨ ٹریکٹر یا کار وغیرہ ہݨ بآسانی ٹپ سڳدی ہے، اتھوں کے بہترین رستہ ہے۔ کافی ساری مٹی سٹی ہے نے اتھاں کے۔ کافی سارا ٹائم تھی ڳئے، شام تھی ڳئی ہے۔ دریا توں کھڑ تے مغرب والی سائیڈ توں جیڑھے ݙیہدے سے نا، کجھ اس طرح دا مناظر نظر آندے۔ ݙیکھو، بہت ہی خوبصورت منظر ہے۔ اے اساݙے علاقے دی خوبصورتی کوں ہک چار چاند لڳ ویندن۔ ڳاݨیاں سویرے کوں لا تے ہݨ تک شام تھی ڳئی ہے۔ مٹی اکٹھی کر تے ہیں جگہ سٹیندے پن تاکہ پاݨی ہیں توں اتوں نہ الٹے پاݨی، تاکہ آوݨ اور ونڄݨ دا رستہ برقرار رہے۔ اگر تساکوں اے ویڈیو ساݙی پسند آئی ہے تاں تساں ساݙی ویڈیو کوں لائک، کمنٹ، اگر تساں چینل تے نویں وے تاں چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ اساں تساکوں مزید گاؤں دی خوبصورتیاں انشاءاللہ ہیں چینل دے ذریعے اساں تساکوں ݙکھیسوں۔ ٻہوں کافی سارے ایسے علاقے ہن، ایسیاں جگہیں ہن، ٻہوں خوبصورت جگہیں ہن۔ انشاءاللہ تساکوں ہیں چینل دے ذریعے اساں تساکوں ݙکھیندے رہسوں۔ تاں تساں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تساں ویڈیو ݙیہدے تاں ہیوے، لیکن ساݙے چینل کوں سبسکرائب کائنی وے کریندے۔ سبسکرائب کرݨ دے بالکل کوئی پیسے کائنی لڳدے رہندے۔ اگر پیسے لڳن تاں میں ݙیساں او پیسے، لیکن پلیز تساں چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ لائک، کمنٹ لازمی، کمنٹ لازمی کیتا کرو، اپݨی رائے لازمی ݙتی کرو۔ اور تساں کمنٹ وچ جو کجھ آکھسو، جیڑھے علاقے دے بارے آکھسو، اساں تساکوں اوں علاقے دی ویڈیو بݨا تے ضرور انشاءاللہ پیش کریسوں۔ تاں ویڈیو کوں ضرور لائک کریسو، چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ولا ملاقات تھیسی کہیں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔